اور وہ جو لال والا بٹن ہے، اس پہ بھوکمپ لے کے آؤ یا پھر بھوچال، مجھے نہیں پتا، بس کلک ہو جانا چاہیے۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے یوٹیوب چینل سرائیکی۔ اللہ دے کرم تے فضل نال کرم دا ولاگ شروع۔ ساݙی ریکویسٹ ہے، ساݙے چینل مار کے سبسکرائب، لائک تے شیئر تے تساں نال شیئر کر گھنو تے گھنٹے دے نشان کوں پریس کر گھنو۔ آوݨ والی ویڈیو تہاݙے واسطے خاص ہوسی، ساݙے واسطے خاص ہوسی۔ ساݙی ویڈیو نال بڑی جڑنا بڑی خاص ہوسی۔ ویور، اساں ڳئے ہاسے جمعہ نماز اتے، اتھاں راہ دی ترٹ ڳئی ہے جتی ساݙی۔ تے بس پچھے جمپ پاسبل تھی ڳئے۔ پچھے میں سوچیندا پیا میں کوئی دکان مکان کائنی۔ تے ڳیا اڳوں تے دوست دی دکان کھڑی ہے تے ڳیا اتھاں، شکر الحمدللہ جتی پئی تھی۔ تے ہݨ ڄلدے جتی متی گھندے تہاݙے نال شیئر کریندے سے۔ تے دکان دے ایٹم میٹم سودے مودے کھٹے من او وی نال گھندے سے، او تہاݙے نال شیئر کریندے۔ تے مصروفیات ہوندی او وی تہاݙے نال شیئر کریندے۔ انشاءاللہ ساݙی ویڈیو بڑی خاص ویڈیو تھیوݨ والی ہے۔ اے وی ݙٹھے نے رقبے دی کھڑ ہے تے بس میں آکھیا لوکیشن تے مطلب ولاگ شیئر کراں۔ اے نے ساݙے دوست دی جتی دکان۔ السلام علیکم۔ ہلو چاچو۔ ٹھیک ہی وے؟ کوئی چپل مپل ݙکھاؤ۔ بس پاݨی والے ہوون چپل بس۔ اتنے چنڳے والے نہ ہون، اتنے ہلکے والے نہ ہون، بس گزارے جوڳے ہون۔ ہاں۔ اے ویور ہن ساݙے مطلب محلے دے نال بالکل دکان ہے۔ بس کوئی گزارے دا۔ ویور، اے جتی ہکڑی ساکوں پسند، ایندی منگدا پیا۔ اس میں مل جائے گا، خیر ہے۔ یہ پانچ کتنے پیسے ݙیواں؟ اے ویور اے جتی ہے ساݙی۔ جتی والا، جتی والا، جتی والا۔ بیٹا انہیں کیویں چمکدی پئی، کمنٹ لا۔ یہ آپ کے لیے ملیں گا، آپ کے لیے۔ ہاتھ تک کرو، سارا بازار میں لے جاؤ، پھیرو ادھر ادھر سارا۔ کجھ، کجھ۔ 550 روپے۔ 550؟ ہاں۔ یار گھندے پئے تے جتی کمنٹ لازمی ݙسݨے، جتی کیویں لڳی ہے بھلا۔ یار پہنچ ڳئے تے دکان تے وی ݙیکھ، سودیاں دا بل بݨدا پیا، پتہ نہیں کتنا بݨدے۔ کھڑے تھیا، آؤ سائیں۔ کھلا۔ کھلا ماما۔ اے بل بݨدا پیا۔ استاد بل بݨاویں۔ بݨدا پیا۔ بل بݨا، بل بݨا۔ نہیں ݙردے، ݙیکھݨ والے ݙیکھسن۔ دکان تے جا کے ݙکھا گھنوں ویوراں کوں۔ کیا بسکٹ بݨدا ہے؟ ویور جا کے دکان کوں ݙیکھو، ماحول چیک کرو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ کمنٹ لازمی ݙسݨے اڄ دا ماحول، اڄ دا مطلب ولاگ کیویں لڳے۔ بل بݨدے نہیں بݨدا وچ۔ ویور ہݨ چیک کرو دکان کوں۔ 710۔ ڳلیں اللہ بھاویں۔ ݙیکھو سودے مودے گھن گھدے تے کم کار مک ڳئن تے ہݨ کریں۔ ولاگ تے اتھائیں اینڈ۔ امید کرنا اڄ دا مصروفیات کیویں لڳے کمنٹ لازمی ݙسݨے، اڄ دا ولاگ کیویں لڳے کمنٹ لازمی ݙسݨے۔ ولا ملسوں نویں ولاگ نال۔ اللہ حافظ۔ ساکوں دعائیں نال یاد رکھݨے ویور۔